بارکھان ویل ءِ ہلاپ ءَ بلوچستان ءِ مزنیں شہر کوئٹہ ریڈ زون ءَ مری کٹم ءَ گوں جونانی ہمراہی ءَ دھرنا برجم انت۔ تربت ءَ مری اتحاد تربت ءِ نیمگ ءَ ماں بارکھان ءَ سردار عبدالرحمن کھتران ءِ ظلم ءُ زوراکی ءُ خان محمد مری ءِ چکانی کشگ ءُ آیانی جوناں چگل دیگ ءِ ہلاپ ءَ یک مزنیں ریلی یے ماں تربت ءِ بازار ءَ در کنگ بوتگ۔ مروچی فروری ءِ 23 تاریخ انت، روچ پشنبہ انت۔ اے وہدی بلوچستان ءَ سہب ءِ 7 انت۔ اے بلوچستان افیئرز ءِ بلوچی نیوز بلیٹن سہب ءِ احوال انت۔ سہب وش بات، ہیر ءُ سلامتی پر شما۔ من عائشہ بلوچاں، حالاں دلگوش کنیت۔ دھرنا ءِ بہر زوروکاں حکومت ءِ نیمگ ءَ جوڑ کتگیں جوائنٹ انویسٹیگیشن ٹیم، JIT، نہ منتگ ءُ گوشتگ کہ صوبائی وزیر عبدالرحمن کھتران بائدیں دستگیر کنگ بہ بیت۔ اے دھرنا ءَ بلوچستان ءُ سندھ ءِ بازیں مری کٹم ءِ مردمان بہر زرتگ۔ کوئٹہ ءِ ریڈ زون ءَ ماں دھرنا ءِ بہر زوروکاں گوں ہائی کورٹ ءَ لوٹ کتگ کہ اے ویل ءِ جوانیں وڑے ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ آدگر پنچیں گونڈو ماں عبدالرحمن کھتران ءِ زور ءُ جبریں قید ءُ بنداں پچ گرگ بہ بنت ءُ وتی وارثانی دست ءَ دیگ بہ بنت۔ دومی دیم ءَ صوبائی وزیر عبدالرحمن کھتران ءَ گوشتگ کہ اے واقعہ آئی ءِ جاہ ءَ چہ 2 کلومیٹر دور یک چاتی ءَ جون دور دیگ بوتگ انت۔ اے واقعہ ءِ باروا ہچ وڑیں سرپدی نہ داریت کہ جون کئی انت۔ دومی نیمگ ءَ نوکتریں حالانی ردا پولیس ءَ عبدالرحمن کھتران دوشی دستگیر کتگ۔ انسانی حقانی کمیشن بلوچستان چیپٹر ءِ چیئرمین حبیب طاہر ایڈووکیٹ ءَ وتی تران ءَ گوشتگ کہ بارکھان ویل ریاست ءِ ناکامی انت۔ ہمے کشتگیں جنین آدم ءِ ماں سوشل میڈیا ءَ یک ویڈیوے شنگ کنگ بوتگ کہ آئی ءَ گوں ریاست ءَ دستبندی کتگ کہ آیاں ماں ریاستی وزیر عبدالرحمن کھتران ءِ بنداں بہ رکین انت، بلے ریاست ءَ ہچ وڑیں ہیال گور نہ کت۔ ماں تربت پدا شہید چارراہ ءِ جلسہ ءَ آل پارٹیز کیچ ءِ کنوینر خالد ولید سیپی، نیشنل پارٹی ءِ ضلعی صدر مشکور انور ایڈووکیٹ، BSO پجار ءِ وائس چیئرمین بوہیر صالح، مکران ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر مہراب گچکی ایڈووکیٹ، مذہبی رہنما مفتی شاہ میر عزیز، انجمن تاجران تربت ءِ گوستگیں نائب صدر جمال مری ءُ دگراں گپ ءُ تران کتگ، گوشتگ کہ عبدالرحمن کھتران ءِ ہلاپ ءَ انگہ ہچ سردار ءُ حکومتی وزیر ءُ گزیراں ہچ گپ نہ کتگ۔ آیاں حکومت ءَ زور داتگ ءُ گوشتگ کہ ہما گونڈو کہ ماں عبدالرحمن کھتران ءِ قیداں بند انت، آیاں حکومت پچ بہ جنت ءُ عبدالرحمن کھتران ءَ سزا بہ دنت۔ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ مرکزی ترجمان ءَ وتی یک بیانے ءَ گوشتگ، بلوچستان ءَ ریاست ءِ داشتگیں سردار ءُ ڈیتھ اسکواڈ گوستگیں بازیں دہیکاں بلوچ ءِ کشت ءُ خون ءَ ہوار انت۔ بلوچ ءِ راج ءِ مڈیانی سرا قبضہ کنگ بہ بیت، بلوچ جوان، زہگ ءُ زالبولانی گار ءُ بیگواہ کنگ بہ بیت یا بلوچانی کشگ ءُ آیانی لاشانی چارراہ ءِ سرا دور دیگ ءَ ریاستی سردارانی ءُ ڈیتھ اسکواڈانی ہر وہد ءَ ماں ریاست ءِ مدد ءُ کمک کنگ ءَ انت۔ نوں وہد اتکگ کہ بلوچ راج پاد بئیت ءُ یکجاہ ءُ یکمشت بہ بیت، بلوچستان ءَ ہر وڑیں ظلم ءُ زوراکی، جبر ءِ ہلاپ ءَ جد ءُ جہد بہ کنت۔ پروری روڈ کوئٹہ ءَ ماں امین آباد ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ نجی اللہ نامیں مردمے کشگ بوتگ۔ واقعہ ءِ حال ءِ رسگ ءَ پد پولیس جاہ ءَ سر بوتگ۔ پولیس ءَ جون ماں ہسپتال ءَ سر کتگ ءُ شناس کنگ ءَ پد جون ماں کہول ءِ دست ءَ داتگ ءُ ناشناسیں مردمانی ہلاپ ءَ پولیس ءَ پٹ ءُ پول بندات کتگ۔ یورپی یونین ءَ 20 پروری اسلامی جمہوریہ ایران ءَ وتی لس مخلوق ءِ زہرشانیانی سرا لٹ ءُ کٹ کنگ ءَ تہران ءِ بازیں سروک ءُ ادارہانی سرا بندش جتگ۔ اے نوکیں بندشانی تہا 32 مردم ءُ دو ہاسیں ادارہ ہوار انت۔ اشانی تہا دود ءُ ربیدگ ءِ مزن وزیر، لیب ءُ گوازی ءِ مزن وزیر، دین ءُ مذہب ءِ مزن وزیر، وانگ ءُ زانگ ءِ مزن وزیر ءُ دگہ بازیں سیاسی سروک ہوار انت۔ اے نوکیں بندشانی سوب ءَ ایران ءِ 196 مزن نامیں مردم ءُ 33 ادارہ اثرمند بنت انت۔ جرمنی ءِ دری کارانی وزیر اینالینا بیئربوک ءَ وتی دیوان ءِ ہلاسی ءَ مان برسلز ءَ گوشتگ کہ مئے گورا بزاں یورپی یونین ءَ چشیں ہچ وڑیں قانونی ثبوت نیست کہ ما پاسداران انقلاب ءَ دہشت گرد تنظیمانی لڑ ءَ ہوار بہ کنیں۔ یورپی یونین ءِ اعلان ءَ پد برطانیہ ءَ ہم ایران ءِ سرا دگہ ہشت گیشیں بندش جتگ ءُ گوشتگ ایران انسانی حقانی لگتمالی کنگ ءَ انت۔ کورونا ءِ وبا ءِ کم بوگ ءُ یورپ ءِ راہ ءُ رندانی پچ بوگ ءَ پد ماں یورپی یونین ءَ پناہ زوروکانی درخواست گوستگیں سال 2021 ءَ چہ 50 درسد گیش بوتگ۔ 2016 ءِ پناہ زوروکانی آہگ ءَ چہ پد اے انوگیں مستریں ریکارڈ انت۔ یورپی یونین ءِ ایجنسی EUAA ءِ گوشگ ءِ ردا ماں سال 2022 ءَ یورپی یونین 27 ملکاں گوں سوئٹزرلینڈ ءُ ناروے ءَ ہوار درستیں ملکاں کساس 1 ملین پناہ زوروکانی درخواست جمع کنگ بوتگ۔ اشانی تہا اولی سرا گیشتر مردم شام ءُ افغانستان ئیگاں، دومی ترکی ءِ مردماں۔ اشاں چہ ابید وینزویلا، کولمبیا، پاکستان، بنگلہ دیش اور جارجیا پناہ زوروکاں ہوار انت۔ اش اتنت احوال۔ پہ نوکتریں احوالاں مئے ویب سائٹ ءُ یوٹیوب چینل ءَ بچارت۔ اے بلیٹن ءِ تکنیکی شونکار ات عمر کریم بلوچ ءُ شونکار ات کمبر مالک بلوچ۔ منا گوں بلوچستان افیئرز ٹیم ءَ موکل بدیت۔ روچ وش بات۔